انی تو روچگے، وہدے سحر کنے تا مغربا تک تو ہچ نہ ورے۔ شرے، حالانکہ ورگ حلالے حرامے؟ حلالے نا۔ تو بلے نہ ورے، پرچہ تئی روچگ پروشی۔ اور ہم بستری نہ کنے، جنے گنا وپت واب نہ کنے، ہم بستری جنے گنا وپت واب حلالے حرامے؟ حلالے۔ حلالے۔ بلے تو وہدے کہ روچگے، اے حلالے کارا ہم نہ کنے۔ اگاں تو یک کمرہ ای توکا یوکا ہم ببے نا، تو یعنی تو نے یعنی تو چیزے وارت کنے نا، ترا کس نہ گندے، تو ڈنا چلو منا یکی گندی ورگا یا چیزے، بلے لوگا و ترا کس نہ گندی نا، تو انگا بھی ورگ ورے نہ ورے؟ نہ ورے۔ نہ ورے۔ تو پرچہ نہ ورے؟ تو شے ترا اللہ سبحانہ و تعالی گندگا۔ مردم گندگا نہ گندگا، اللہ گندگا۔ اللہ ترس مئے شمئے دل توکا ہستی نا۔ وہدے کہ روچگی حالتا حلالیں چیز آیاں ما نہ ورے، اللہ سبحانہ و تعالی ترسا چے کہ بھی ما روچگی، مئے عبادتے، مئے عبادت حراب مبی اور اللہ سبحانہ و تعالی مارا چارگئیں۔ گڑا حرام کار وہدے ما کنیں، آیا آ ٹیم اللہ سبحانہ و تعالی چارگا نے، زانگا نے کہ ما شما چے کنگیں؟ و گیشتر وا حلال کار مہلوک چیرکائی بھی انا سرظاہری کننت۔ تو ہمے وڑا کہ ما روچگے حلال کاراں ما نہ کنیں و ترا دارے حلال کارے کنگا چے کہ اللہ سبحانہ و تعالی مارا چارگیں و ما اے کارا بکنی، مئے روچگ جو استی پرشی و خراب بی۔ گڑا ہمے وڑا وہدے کہ حرام کار کنگے، اے ٹیم اللہ سبحانہ و تعالی چارگیں۔ تو اے ترس دائماً انسان دل توکا بی بی کہ اللہ سبحانہ و تعالی منا گندگیں، دگہ کسی گندگیں شر نہ گندگیں شر، اللہ سبحانہ و تعالی چارگیں۔ تو اللہ سبحانہ و تعالی ترس مئے شمئے دل توکا بی بی، تو باید ما وتی حلال کہ یل دات کتگاں و یلے دئین نے، گڑا حرام بھی یل دیگا مئے شمئے واسطہ مشکل نہیں۔ بارک اللہ فیک، جزاک اللہ خیر۔